الحمد لله رب العالمين والصلوة والسلام علي رسول الڪريم اما بعد ها دوستو اڄ سيڪنڊ لاسٽ نائٽ آ مدينه منوره جي چاهيو پي ته سلام پڙهي توهان سڀني کي وري هڪ دفعو ديدار ڪرايان ٻاهريان گنبد خضرا جو هي جنت البقيع هي حرم پاڪ هي سائين جو روضو هينئر سلام پڙهي نڪتو آهيان. سرڪار تي سلام پڙهيو اٿم سڀني امت جي لاء دعا تمام مسلمانن جي لاء دعا جن دوستن احبابن دعا لاء چيو سڀني جي لاء دعا ڪئي اٿئون الحمدلله الله سائين ڪرم فرمائيندو سڀني تي انشاء الله انهن جي دلين جون جائز تمنائون پوريون ٿينديون رب ڪريم مشڪلاتون آسان فرمائيندو سنڌ جا معاملا آسان ٿيندا انشاء الله الله تبارڪ وتعالي ڪرم ڪندو پنهنجو خصوصي انشاء الله رحم ٿيندو. سو ديدار ڪرائڻ پسند پئي ڪيم. سڀئي ديدار ڪريو سرڪار جي روضي جو سلام پڙهو الصلوة والسلام عليڪ يا سيدي يا حبيبي يا نور العيني يا رسول الله الصلوة والسلام عليڪ يا سيدي يا حبيبي يا نور العيني يا نور الله اللهم صل علي سيدنا مولانا محمد النبي الامي وعلي آله واصحابه وبارڪ وسلم.